ئەسسالامۇئەلەيكۇم، كۆكلەم تورىنىڭ ئەزىز تورداشلىرى. كۆكلەمدىكى يۈرەك تور زىيارىتىمىزنىڭ بىرىنچى سانى بىلەن سىلەر بىلەن قارشىلاشقانلىقىم ئۈچۈن تولىمۇ خۇرسەنمەن. ئالدى بىلەن پۈتۈن مۇسۇلمانلارنىڭ بايرىمىنى تەبرىكلەيمىز. روزا ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. بۈگۈنكى زىيارىتىمىزنىڭ ئەزىز مېھمىنى چېخ جۇمھۇرىيىتى چارلىز ئۇنىۋېرسىتېتىنىڭ 20-ئەسىر جۇڭگو تارىخى ۋە ئۇيغۇر تىلى دەرسى بېرىدىغان دوكتور ئاندرېي ئەپەندى بىلەن بولىدۇ. بۈگۈنكى سۆھبىتىمىز، ئەلۋەتتە، ئۇيغۇر تىلىندا ۋە تەرجىمىسىز بولىدۇ. ئالدى بىلەن ئەزىز مېھمىنىمىز بىر تونۇشۇپ ئۆتەيلى. ئاندرېي، قانداق ئەھۋالىڭىز، ياخشىمۇسىز؟ ياخشى. ۋەئەلەيكۇم ئەسسالام. مەن ياخشى. قانداق ئەھۋالىڭىز؟ ئالدى بىلەن ئۆزىڭىزنى قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتەمسىز؟ مېنىڭ ئىسمىم، مەن چېخ جۇمھۇرىيىتىدىن كەلگەن. چېخچە ئىسمىم ئاندرېي، ئۇيغۇرچە ئىسمىم ئۆتكۈر. مەن چېختىكى پراگا چارلىز ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇتقۇچىمەن. ھە، ئۇنداق بولسا بىز سىزگە بۇنىڭدىن كېيىن ئۆتكۈر دەپ چاقىرساق بولىدىكەنغۇ. نېمە ئۈچۈن سىز ئۆتكۈر دېگەن ئىسىمنى ئۆزىڭىزگە تاللىدىڭىز؟ چۈنكى ئەڭ باشتا مەن غەيرەت دېگەن ئىسمىنى قويۇپ، ئاندىن كېيىن ئويلىسام، غەيرەت دېگەن ئەرەبچىدىن كەلگەن گەپ. ئۇيغۇرچە ئۆگەنگەندىن كېيىن شۇ چوقۇم بىر ئۇيغۇرچە ئىسمىم ئۆزۈمگە قويۇشۇم لازىم دەپ ئويلاتتىم. يەنە بىر قېتىم، يەنە بىر تەرەپتىن، ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئەسەرلىرىنى ئوقۇپ، ئۇنى ھۆرمەت قىلىپ، شۇ سەۋەبلەردىن ئۆتكۈر شۇ ھەقىقىي تۈرك ئۇيغۇر سۆزىنى دەپ نامىنى ئۆزۈمگە قويدۇم. ئۆتكۈر، ھازىر نۇرغۇن تورداشلىرىمىز سىزنىڭ بۇنچىلىك راۋان ئۇيغۇرچە گەپ قىلىشىڭىزغا ھەيرانلىق قىلىۋاتقان بولۇشى مۇمكىن. ئۇيغۇر تىلىنى قانداق ئۆگەندىڭىز؟ سىز ئۈچۈن تەسمۇ ئۇيغۇر تىلى ئۆگىنىش؟ مېنىڭچە ئەڭ باشتا ئانچە تەس بولمىدى. چۈنكى بىز چېخچە تىلىمىز سلاۋيان تىل سىستېمىسى ئىچىگە پېتىپ، شۇ بەزى گرامماتىكىلار ئۇيغۇرچىگە ئوخشايدىكەن. يەنە تىلنىڭ ئىچىدە بەزى ئىدىيەۋى مەزمۇنلارمۇ ئوخشايدىكەن. شۇڭلاشقا مەن ئەڭ باشتا شۇ ئاددىي ئىشلار بولسا، مېنىڭچە ئۇيغۇر تېز ئۆگىنەلەيدۇ چەت ئەللىكلەر. لېكىن ياخشىراق شۇ ئۇيغۇرچىنى بەك ياخشى، يۇقىرى دەرىجىدە بىلىشنى خالىسا، بەك تەس بولىدۇ. چۈنكى ئۇيغۇرچىدە ئەرەبچىدىن، پارسچىدىن كەلگەن سۆزلەر كۆپ، يەنە چاغاتايچىدىن كەلگەن گرامماتىكىلار، ئورخۇن، مەڭگۈ تاشلار كەلگەن گرامماتىكىلارمۇ كۆپ بولىدۇ. شۇڭلاشقا شۇ چاغدا يۇقىرى دەرىجىدە بەك مۇرەككەپ، تەس، ئۆگىنىشكە تەس، بەك مەدەنىي تىل بولىدۇ ئۇيغۇرچە. سىز ھازىر قايسى تىللارنى بىلىسىز، ئۆتكۈر؟ مەن ھازىر، ئەلۋەتتە، ئانا تىلىم چېخ تىلىنى بىلىمەن، ئۇ ھېساب ئەمەس. ئۇنداقتا ئۇيغۇرچە، خەنزۇچە، ئىنگلىزچە ياخشىراق بىلىمەن، يەنە رۇسچە، نېمىسچىمۇ ئازراق بىلىمەن. نېمە دېگەن جىق تىللارنى بىلىسىز؟ ئۇنداق بولسا، سىزنىڭ ئۈچۈن ئۇيغۇر تىلى ئۆگىنىش ۋە خەنزۇ تىلى ئۆگىنىشنى دەرىجىسىنى سېلىشتۇرساق، سىزنىڭ ئۈچۈن قايسى بەكرەك تەس؟ مېنىڭچە، ئەڭ باشتا ئۆگىنىشكە دەل باشلىسا، مېنىڭچە، ئۇيغۇرچە ئاسانراق بولىدۇ. چۈنكى ئادەتتىكى ياخشىمۇسىز، قانداق تۇردىڭىز، قانداق ئەھۋالىڭىز، بۇ نەچچە پۇل، ئەرزان بەرە، كۇچادىكى گەپلەر ئۆگەنسە بەك تېز ئۆگىنەلەيدۇ. خەنزۇچە ئەڭ باشتا بىر يىل ئۆگەنسە، ئاندىن كېيىن جۇڭگوغا بېرىپ ھېچنېمە چۈشىنەلمەيدۇ. چۈنكى خەنزۇچىدا سىشەڭ بار، يەنە يەرلىك شېۋىلەرمۇ بار. شۇڭلاشقا ئەڭ باشتا ئۇيغۇرچە چوقۇم چەت ئەللىكلەرگە نىسبەتەن چەت ئەللىكلەر ئۈچۈن ئوڭايراق بولىدۇ. ھازىر بىز تۈركىيەدە سىزنىڭ بىلەن كۆرۈشۈۋاتىمىز، سۆھبەت ئېلىۋاتىمىز. تۈركىيەگە كەلگىنىڭىزگە قانچىلىك ۋاقىت بولدى؟ تۈركىيەدە قىينالدىڭىزمۇ تىل جەھەتتىن؟ مەن تۈركىيەگە كەلگىلى بۇ قېتىم بىر ھەپتە بولاي دېدى. جەمئىي ھېسابلانساق، بۇ تۆتىنچى قېتىم مېنىڭ كەلگىنىم. تىل جەھەتتە قىينالدىڭىزمۇ؟ شۇ تۈركچە، شۇ ئانادولۇ تۈركچىنى چۈشىنىشتە سەل ئازراق، شۇ يەنە كۆنۈپ قالمىدىم ئەمدى. شۇڭلاشقا يەرلىك تەلەپپۇزى سەل ئوخشىمايدىكەن. لېكىن ئىككى تىل، ئىككى تۈركچە ۋە ئۇيغۇرچە بىر خىل تىل، يەنە ئىككى مىللەت بىر تومۇرداش بولغاندىن كېيىن، پەرقى چوڭ ئەمەس. يەنە كۆپرەك بىر نەچچە ھەپتە تۇرسام، كۆنۈپ قېلىشىم مۇمكىن دەيمەن. سىز جۇڭگودا ۋە ئۇيغۇر ئاپتونوم رايونىدا نەلەرگە بېرىپ باقتىڭىز؟ قايسى يەرلەرنى چۆگىلىدىڭىز؟ مەن ئەمدى ئۈرۈمچىدە بىر يىل تۇرغان، مەن تىرىشچان ئوقۇغۇچى ئىدىم. كۈندە دەرسكە بېرىپ، شۇڭلاشقا ئۈرۈمچىدە تۇرغان چېغىم ئەڭ ئۇزاق بولدى. ئاندىن كېيىن بىز بىر تالاغا باردىم، كەشقەرگە باردىم، يەركەنگە باردىم، خوتەنگە باردىم ئاينا. يەنە تۇرپاندا كۆپرەك تۇرغان، چۈنكى مېنىڭ ئەڭ يېقىن ئاغىنىلىرىم تۇرپانلىقلار. سالام ئېيتىمەن. يەنە پىچانغىمۇ بارغان، توقسۇنغىمۇ بارغان، يەنە نەلەرگە بارغان، كۇچاغىمۇ بارغان. سىز ئۇنداق بولسا بەزى ئۇيغۇرلاردىن تېخىمۇ كۆپ يەرلەرنى چۆگىلەپسىز. نېمە دېگەن ياخشى. ئۇنداق بولسا سىزگە بۇ ئۇيغۇر زىيارىتىڭىزدا بەك تەسىر قىلغان، چوڭقۇر ئەھمىيەت بەرگەن بىر ئىش بولدىمۇ؟ چوقۇم شۇ ئۈرۈمچىدە تۇرغان ۋاقتىدا مېنىڭ دوستلىرىم ئۈرۈمچىدە، شۇ يەنە ئۈرۈمچىدە تۇرغان ۋاقتىم ئەڭ ئۇزۇن بولغاچقا، شۇ ئۈرۈمچىدىكى، ئۈرۈمچى چوقۇم ماڭا، ئەلۋەتتە ماڭا ئەڭ چوڭقۇر تەسىرات كۆرسەتتى. ساياھەت بولغاندا چوقۇم تۇرپان، خوتەن، يەركەنلەر ماڭىمۇ بەك چوڭقۇر ئەھمىيەت بەردى. ئۇ قەدىمىي ئۇيغۇر مەدەنىيەت بىلەن مۇناسىۋەتلىك شەھەرلەر بولغاندىن كېيىن، شۇ ئۇيغۇر ئەنئەنىۋى ھاياتنى كۆردۈم ئاشۇ يەرلەردە. سىز ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ياشىدىڭىز، ئۈرۈمچىدە ياشىدىڭىز، ئۇيغۇرلارنى ئاز كۆپ بولسىمۇ تونۇدىڭىز. سىزچە ئۇيغۇرلارنىڭ ئالاھىدىلىكلىرى ۋە كەمچىلىكلىرى نېمە؟ ئۇيغۇر مىللىتىنىڭ ئالاھىدىلىكلىرى بولسا، مېنىڭچە، ئۇيغۇر خەلقى بەك ئاق كۆڭۈل، مېھماندوست، شۇ جەمئىي ئوپچىۋاي ئولتۇرۇشقا بەك ئامراق، ناخشا قىلىپ، مەشرەپ قىلىپ، تاماشا قىلىپ، شۇنداق پائالىيەتلەرگە بەك ئامراق بولغان بىر خەلق. ئۇ بەك ياخشى، مېنىڭچە، بىر چەت ئەللىك كەلسە، ئۇيغۇرلار بىلەن بەك تېز تونۇشۇپ قالالايدۇ. شۇ دوستلىرى، تونۇشلىرى بەك تېز سۈرئەتتە كۆپلەپ كېتىدۇ. يەنە كەمچىلىك سوراتتىڭىزمۇ؟ كەمچىلىك بولسا، مېنىڭچە، ئۇيغۇر خەلقى شۇ ئۆگىنىشكە بەك ئامراق بولىدىغان بىر خەلق ئەمەس. مېنىڭچە، بۇ خاتا. بولۇپمۇ بۇ زامانلاردا بىز ئۇيغۇرلارغا يېڭى نەرسىلەرنى ئۆگىنىش كېرەك، يەنە باشقا مىللەتلەرنىڭ تىللارنى ئۆگىنىش كېرەك. خەنزۇ تىلىنى، ئىنگلىز تىلىنى، فارس تىلىنى، ئەرەب تىلىنى، رۇس تىلىنى، ھەممە تىللار، ھەممە ئىشقىلىپ كۆپ نەرسىلەرنى ئۆگىنىش بىزگە كېرەك. شۇنداق، مېنىڭچە كەمچىل بۇ يەردە. ئۆگىنىشكە ئامراق ئەمەس. سىز ھەم چوقۇم ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى داڭلىق شەخسلەرنىمۇ ناھايىتى ياخشى بىلىسىز. قايسى شەخسلەرنى بەك ياخشى بىلىسىز؟ قايسى شەخسلەرنى ياخشى كۆردىڭىز؟ ئەسەرلىرىنى ئوقۇدىڭىزمۇ؟ مەن تەتقىقات قىلغان چېغىمدا ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ ئەسەرلىرىنى، شائىرلىرىنى ئوقۇغان، مەمتىلى ئەپەندىنىڭ شائىرلىرىنى كۆپرەك ئوقۇغان. بۇلارغا مەن بەك ئامراقمەن. بولۇپمۇ، مەسىلەنكى، ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ ئويغان دەپ شېئىر بار. يەنە ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئەسەرلەرگە مەنمۇ بەك ئامراق. ئويغانغان زېمىن، ئىزلاردەك. ئاندىن كېيىن، مەسىلەن، يەنە ناخشىلار بولسا، ئابدۇرېھىم ھېيتنىڭ ناخشىلارغا مەنمۇ بەك ئامراق، ياقتۇردۇم. ئۆتكۈر، بۇنىڭدىن كېيىنكى ئۇيغۇر تىلى ئۆگىنىشتىكى نىشانلىرىڭىز نېمىلەر؟ بىزگە دەپ بەرسىڭىز بوپتىكەن. مەن چېختا تۇرسام، چېختا ئۇيغۇرلار يوق. پەقەت بىرلامۇ يوق، پەقەت مەنلا بار، يېرىم ئۇيغۇر. شۇڭلاشقا ئۇيغۇرچە، ئۇيغۇر تىلىدا پاراڭلاشقا ئانچە پۇرسەت يوق بىزدە. شۇ كۆپرەك كېلىڭلار، بىز، ئۇيغۇرلار چېخ جۇمھۇرىيىتىگە كەلسە، بىز قوبۇل قىلىمىز، خوش بولىمىز. خوش كەلدىڭلار. ئاندىن كېيىن شۇ پاراڭلىشالايدىغان پۇرسەت بولمىغاچقا، مەن كۆپرەك شۇ تور ئارقىلىق، سىلەر تور بېكىتىڭلار، تور بېتىڭلاردەك بولغان تور ئارقىلىق پاراڭلىشالايمەن. يەنە تېلېفون ئارقىلىق مېنىڭ ئۇيغۇر دوستلىرىم پاراڭلاشسام، شۇ كۆپرەك شۇنداق پۇرسەتلەردىن پايدىلىنالاي دەيمەن. سىز نۇرغۇنلىغان تىللارنى ئۆگىنىپسىز. سىز بۇ جەھەتتىن تەجرىبە ساۋاق ساھىبى بوپسىز. ئۇنداق بولسا، تىل ئۆگىنىدىغان ھەۋەسكارلارغا دەيدىغان تەۋسىيەلىرىڭىز چوقۇم بولۇشى مۇمكىن. بۇ تەۋسىيەلىرىڭىزنى بىر ئاڭلاپ باقساق بوپتىكەن. مېنىڭچە، چوقۇم شۇ مەكتەپكە بېرىش، دەرس ئاڭلاش، ئۇ بەك مۇھىم گەپ. لېكىن يەنە بىر تەرەپتىن شۇ سىرتقا چىقىش لازىم، ئادەتتىكى خەلقلەر بىلەن ئارىلىشىش لازىم. كوچىدىكى شۇ ئاغزاكى تىلنى ئۆگىنىش لازىم. چۈنكى مېنىڭچە ئاغزاكى تىل بولسا ھەر خىل تىلدا بەك مۇرەككەپ بولىدۇ، بەك تەس. شۇڭلاشقا سىرتقا چىقىپ شۇ خەلقلەر نېمە دەيدىغان گەپلەر بار، نېمە دەيدۇ، ئاشۇنداق كۆپرەك، ئىشقىلىپ، كۆپرەك ئارىلىشىش لازىم ئادەتتىكى كوچىدىكى لۈكچەكلەر بىلەن. بەرگەن تەۋسىيەلىرىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. ئۆتكۈر، سىز بىر ئالىي مەكتەپتە ئوقۇتقۇچى بولۇش سۈپىتىڭىز بىلەن ھەمدە ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ياشىغان، ئۇيغۇرلار بىلەن بىللە كۆرگەن، ئۇيغۇرچىنى ياخشى گەپ قىلىدىغان بىر چەت ئەللىك بولۇش سۈپىتىڭىز بىلەن ھازىرقى ئۇيغۇر ياش ئوغۇل-قىزلىرىغا بېرىدىغان نەسىھەتلىرىڭىز چوقۇم بولۇشى مۇمكىن. بۇ نەسىھەتلىرىڭىز نېمە؟ ئاڭلاشنى ئىنتايىن خالايمىز. مېنىڭ نەسىھەتىم بولسا، شۇ باشقا نەرسىلەر، شۇ يېڭى نەرسىلەر، سىلەرنىڭ يېنىڭلاردا بولغان نەرسىلەرنى كۆپرەك كۆرۈپ، بۇلارنى كۆپرەك ئۆگىنىش لازىم. شۇڭلاشقا چەت ئەللەردىن كەلگەن نەرسىلەر، ئىشلارنى ئۆگىنىپ، شۇ ئۆزىنىڭ مىللىتىنى، ئۆزىنى بەك ئۆستۈرىدۇ، ئۆستۈرىدىغان بىر ئۇسۇلى. شۇڭلاشقا بىر تەرەپتىن يېڭى نەرسىلەرنى، يېڭى ئىشلارنى، زامانىۋى ھېلىقى بولغان تەرەققىياتلارنى ئۆگىنىپ، يەنە بىر تەرەپتىن شۇ ئۆزىنىڭ كىملىكىنى چوقۇم ئۇنتۇلماسلىقىڭلار لازىم. مەسىلەنكى، تىل بولسا، شۇ باشقا تىللار كۆپرەك ئۆگىنىڭلار. باشقا يەنە بىر تەرەپتىن ئۇيغۇرچىمۇ ئۇنتۇپ قالماڭلار. سىزنىڭ كۆكلەم تورى ئارقىلىق تورداشلارغا دەيدىغان يۈرەك سۆزلىرىڭىز بارمۇ؟ ئاڭلاپ باقساق. ئاشۇنداق شۇ، ئۆگىنىپ تۇرۇڭلار، تىرىشچان تۇرۇپ تۇرۇڭلار. يەنە سىلەرنىڭ گۈزەل ئانا تىل ئۇيغۇرچىڭلارنى ئۇنتۇپ قالماڭلار. قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ بىزگە سۆھبىتىمىزگە كەلگەنلىكىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. سىزگە ئاز بولسىمۇ ئۇيغۇر دوپپىسى ۋە ئاڭلىساق ئابدۇرېھىم ھېيتنىڭ ناخشىلىرىنى بەك ياخشى كۆرىدىكەنسىز. شۇنىڭ ئۈچۈن ئابدۇرېھىم ھېيتنىڭ ناخشىلىرىنى توپلانغان سىم تېخنىكىسىنى ھەدىيە قىلىمىز، قوبۇل قىلغايسىز. سەت بولدى، كۆپ رەھمەت سىلەرگە. ئوي، مەن سەت بولدى، ئىزا تارتىمەن. ئاۋارە قىلدىم سىلەرنى. ئاۋارە قىلدىم. كۆكلەم تورىمىزنىڭ ئەزىز ئىشتىراكچىلىرى، ھۆرمەتلىك تورداشلار، كۆكلەمدىكى يۈرەك تور زىيارىتىمىزنىڭ بىرىنچى سانى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئەشرەپ مەدەتكار ساڭا كۆكلەمدە، ئاستىڭدا يىلتىزلار، ئۈستۈڭدە ياپراق. ئەشرەپ مەدەتكار ساڭا كۆكلەمدە، ئاستىڭدا يىلتىزلار، ئۈستۈڭدە ياپراق. ئەشرەپ مەدەتكار ساڭا كۆكلەمدە، ئاستىڭدا يىلتىزلار، ئۈستۈڭدە ياپراق. ئاستىڭدا يىلتىزلار، ئۈستۈڭدە ياپراق. ئاستىڭدا يىلتىزلار، ئۈستۈڭدە ياپراق.